اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو آج تاریخ ہے 17، دن ہے اتوار، 11واں مہینہ نومبر 2019 ہے۔ ویڈیو دوستو ایسے کافی جانور نے، 4 بچیاں نے، 2 گاواں برائے فروغ نے، 1 گاں چلی گئی ہے۔ اے یعنی کہ 5-6 جانوراں دی ویڈیو ہے، ایک گاں لوڈنگ دی ویڈیو ہے، گاں فروخت ہوئی او دی ویڈیو ہے۔ انشاءاللہ دی قیمت وی دساں دے دوستو۔ اس تو علاوہ دوستو اے 4 بچیاں نے، 4 فروخت نے، 1 گاں اور نویں آئی آئی صاحب لے کے آئے نے، او وی تہانوں دکھان دے۔ وڈی گاں، بہت خوبصورت گاں لے کے آئے نے جی، او وی تہانوں دکھان دے۔ ایک اور گاں ہے جی، کل وی اودی لائی سی لیکن اج ماشاءاللہ انہیں اور تیاری کیتی، او وی تہانوں دکھان دے۔ گاں ایک گاں چلی گئی، وہ بھی دکھا دے۔ ٹھیک ہے دوستو، میں عمران اسلم وڈائی، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو سب تو پہلے اپنے چینل نو لائک کر لو، کیونکہ مینوں پتا ہے پھر تساں بھول جانا۔ دوستو کوشش کرنے ہیں، محنت کرنے ہیں، لائک ایک بنتا ہے، کر دیا کرو۔ ہوں کل بھی ویڈیو تساں لائک کی، پرسوں بھی کی، اس تو پہلے ویڈیو، بہت شکریہ۔ یقین بنو تھوڑا جا سکون ملے، خوشی ہوندی۔ دیکھو جی اتنی محنت کر کے یار ایک لائک نہ کرو تو دکھ ہوندا ہے۔ کافی دوست سکرین شاٹ بھیج دینے کہ یار ہے عمران، میں کہ یار لائک کر دیا کرو۔ لینے دینے دوستو نصیب نے، سود دے نصیب بندے نے۔ لائک ایک بنتا ہے آگ کے۔ تو باقی دوستو یہ 4 بچیاں نے، 4 فروخ نے، نسل تہاڈے سامنے دوستو۔ ہر بندہ اس دور نسل نو سمجھدا ہے، ٹھیک ہے۔ یہ نے کمیٹی ماشاء اللہ، اللہ پاک انہاں دی زندگی کرے، اللہ انہاں دے سال لمبے کرے، جڑا لے جائے جی۔ ٹھیک ہے دوستو، 4 بچیاں نے۔ تو دوستو انہاں دی قیمتاں جڑیاں نے وہ تسی کمنٹ باکس اپنے نمبر دے سکتے ہو، گل کر سکتے ہو۔ واٹس ایپ نمبر سکرین تے چلتے پے نے، ڈسکرپشن چلتے پے نے۔ دوستو انہاں دی جڑی قیمت ہے 2,80,000 چون۔ کسی دوست کسی پائے نوں پسند ہونا، رابطہ کر سکتا ہے ساڈے نمبراں تے۔ ان شاء اللہ امید ہے کہ 4 دے دیاں گے، لینے دینے دوستو نصیب نے۔ اس تو بعد آ گئی گل دوستو کہ یہ بچیاں کتنے کھڑیاں نے۔ دوستو یہ بچیاں کھڑیاں جی ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، بیرا انٹرچینج، سالم انٹرچینج کے نزدیک ساڈے کول۔ دوستو دوستو اس تو بعد انہاں دی عمرہ کنیاں نے، 5-5, 6-6 مہینے، 7-7 مہینے، 8-8 مہینے، زیادہ تو زیادہ 10 مہینے دیاں بچیاں۔ تو باقی ماشاء اللہ جی، ود تو ود نے نسل، ایک تو ایک دوجے تو ود نے۔ تو باقی سودا نصیباں نے، کس لے جانیاں نے۔ یہ 4 اکٹھیاں ان شاء اللہ جدھر بھی گئیں، کوشش تو آئی ساری، جس گھر بھی گئیں اللہ سالم کرے جی۔ تو باقی اللہ پاک خیر کرے دوستو۔ امید ہے تہن ویڈیو پسند ضرور آئے گی، لائک ایک ضرور بنتا ہے دوستو، کمنٹ ماشاء اللہ کر چڑیو۔ اس تو بعد گاں ایک لوڈنگ ہے، وہ ویڈیو بھی تہن دکھانے ہیں، ٹھیک ہے دوستو۔ تو ایک اور گاں ہے کی نام ہے نویں آئی ہے، وہ ویڈیو دکھانے ہیں تہن۔ ایک اور گاں کل میں لائی سی، دوسرا صبح سونا ہے، تھن کالے نے ماشاء اللہ، آج تو ترن نہیں پہ ہوتا گاں کو، وہ بھی تہن دوستو دکھانے ہیں۔ تو دوستو اس تو علاوہ کوئی دوست کوئی جانور سیل کرنا چاہتا ہوگی، وہ تو وہ بھی میرے رابطہ کر سکتا ہے۔ زیادہ تر بہتر تو ہے ساڈے سرگودے دے رہی ہے تو ہوگی، کسی جا کے دیکھ سکیے، جانور لیا سکیے، زیادہ دور نہیں بھی جا سکتے، نہیں بھی لیا سکتے۔ دوستو کسی دوست نو ساڈے چینل تو کوئی جانور پسند ہوئے رابطہ کر سکتا ہے۔ بہترین تو بہتر طریقہ حل ہے، وے سکرین شاٹ لے لو، پکچر لے لو، واٹس اپ کر دیو کہ بھائی جان یہ آئی صاحب ہے، جانور ہے، یہ کھڑا وے، ویک گیا وے، کتنے دا وے، کی حساب ہے، سانو کنے دا دیو، دے فائنل قیمت کی ہے، وہ سر کلیئر گل ہو جاندی۔ تے اور کسے دوست نو کوئی جانور ساڈے اور پسند آندا تاں وی رابطہ کر سکدا۔ اس تو بعد دوستو ساڈے ڈسکرپشن وچ ساڈا فیس بک گروپ، فیس بک پیج، فیس بک آئی ڈی دے لنک ہوندے نے، اتھوں وی تسی سانو فالو، لائک، جوائن کر سکدے ہو دوستو۔
बाकी दोस्तों ये गां फरोख्त हो गई है, मलक अनवर साहब इस्लामाबाद बनीगाल आले उत्थे ए गां जा रही है। अल्लाह पाक खैर वाफियत ना पहुंचे जी उन्होंने इमानत उन्हें तक जी, अल्लाह पाक की जिंदगी करे जी। बहुत आला बहुत खूबसूरत जानवर जी माशाल्लाह जी, अल्लाह पाक दे साल में करे दोस्तों। بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم اللہ پاک اس گڈی نو اللہ پاک اس گڈی دے دراون نو اللہ پاک اس گڈی جڑا مال اے اپنے پیارے حبیب دے صدقے خیر خریت نال اپنی منزل مقصود تے پہنچائے جناب اسی اے گائے اسلام آباد حاجی محمد انور ارسل صاحب نے بھیج رہے ہیں اللہ پاک انہاں نصیب کرے اللہ پاک خیر خریت نال پہنچائے نے اللہ پاک اس گان دے سائیاں سمیت سال لمے کرے اللہ پاک ادے نفع دے ساڈی تے دعا ہے بہت شکریہ جی السلام علیکم علیکم جناب بہت اچھی گائے ماشاء اللہ دس ایک دن لینی سونے بچوں باقی سارے سامنے کراس اچھے کراس بد نصیبان دے جتنا پائی اتنا چول گئے تو جناب نے دوسرا سورا سونا جی پچھے کا بھی دانا پانی ہوا اتنا اپنا کھا پی لے گی
जी अस्सलाम वालेकुम जनाब, चार बच्चियां ने माशाल्लाह बहुत अच्छी नस्ल दी ने और एक गाय माशाल्लाह बहुत अच्छी है, अल्लाह पाक ख्याल रखे सदा। जो नसीबा चाहिए जिते इन्हों का दाना पानी होया अपना खा पी लेंगे। बहुत शुक्रिया जी, अस्सलाम वालेकुम।